خەزىنەم تور تىل تەربىيەلەش مەركىزى، ھەممىمىزنىڭ خەزىنىسى. ئاجرىشىش ئۈچۈن بىر-بىرىگە شىردەك ھۈرپەيگەن ئەر-ئايال بالىنىڭ قولىنى تۇتۇپ، ئۆز ئالدىلىرىغا تارتىشىپتۇ. ئاتا: «بالا مەن بىلەن تۇرىدۇ.» ئانا: «مەن بىلەن تۇرىدۇ، بالىنى مەن تۇغقان.» ئاتا: «سېنىڭ بالىنى باققۇدەك پۇلۇڭ بارمۇ؟ بالىغا ياخشى يېگۈزەلەمسەن، كىيگۈزەلەمسەن، ياخشى مەكتەپتە ئوقۇتالامسەن؟» ئانا: «ئانا مېھرىگە قانمىغان بالا پۇل ئۈستىدە چوڭ بولۇپ، ھەرقانچە داڭلىق مەكتەپتە ئوقۇغان بىلەنمۇ دىلى سۇنۇق بولىدۇ. شۇڭا مەن بىلەن تۇرىدۇ.» ئاتا بالىغا: «بالام، مەن بىلەن تۇرغىن. مەن ساڭا ھەرقانداق ئىشنى قىلىپ بېرەلەيمەن. ئۆيگە لىققىدە ئويۇنچۇقلارنى توشقۇزۇۋېتىمەن. ئۇزۇنغا قالماي ئۆيىمىزدە چىرايلىق ئاپاڭمۇ بولىدۇ.» ئانا: «بالام، مەن بىلەن تۇرغىن. ھەر كۈنى مەن سەن بىلەن بىللە ئوينايمەن. باغچىلارغا ئاپىرىپ ئوينىتىمەن. سەن ياخشى كۆرىدىغان تاماقلارنى ئېتىپ بېرىمەن، بالام.» شۇنداق قىلىپ، بالىنىڭ ئاتا-ئانىسى بالىنى بېقىش ھوقۇقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن سوقۇشۇپ، بالىنىڭ قوللىرىنى تارتىپ سوزۇپتۇ. بالا ئىككى ئارىلىقتا قىينىلىپتۇ. ئاخىرى بىرلىككە كېلەلمەي سوتقا بېرىپتۇ. سوتچى: «بىز ئاۋۋال بالىدىن سوراپ باقايلى. بالا كىم بىلەن بىللە تۇرۇشنى خالىسا، شۇنىڭ بىلەن بىللە تۇرسۇن.» ئاتا-ئانا ماقۇل بوپتۇ. سوتچى بالىنى يېنىغا چاقىرىپ، بالىغا ئاجرىشىش ئالدىدا تۇرغان ئاتا-ئانىسىنى كۆرسىتىپ: «بالام، قېنى دەپ باققىنا، سەن داداڭ بىلەن ئاپاڭدىن قايسى بىلەن بىللە تۇرۇشنى خالايسەن؟» بالا گەپ قىلماپتۇ. سوتچى: «قارا بالام، بۇ بارمىقىم سېنىڭ داداڭغا ۋەكىللىك قىلىدۇ. ماۋۇ بىگىز بارمىقىم سېنىڭ ئاناڭغا ۋەكىللىك قىلىدۇ. قېنى، ئىككىسىنىڭ قايسىنى تاللايسەن؟» بالا بىردە ئانىغا، بىردە دادىغا تىكىلىپ قاراپ، سوتچىنىڭ ئىككى بارمىقىنى جۈپلىگىنىچە چىڭڭىدە تۇتۇپ يىغلاپ كېتىپتۇ. سوتچى بالىنىڭ ئەقىللىقلىقىنى ھېس قىلىپ، قۇچىقىغا ئېلىپ سۆيۈپ كېتىپتۇ. ئاتا-ئانىنىڭمۇ كۆزلىرىدىن ياشلار تاراملاپ قۇيۇلۇپتۇ. سوتچى ئەر-ئايالنىڭ قولىنى تۇتۇپ، بىر-بىرىنىڭ قولىنى چىڭ تۇتقۇزۇپتۇ. پەرزەنتنىڭ، شۇنداقلا بىر ئائىلىنىڭ مۇكەممەللىكى ئاتا-ئانىنىڭ بىللە بولۇشى بىلەن ئەمەلگە ئاشىدۇ. ئىككىڭلارنىڭ كىچىككىنە زىددىيىتى ياكى كىچىككىنە شەخسىي خۇشاللىقىنى دەپ، ئاشۇنداق ئوماق پەرزەنتنى يېتىم قىلىشقا ۋىجدانىڭىز يول قويامدۇ؟ كۆزىڭىز قىيامدۇ؟